جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میݙے مٹھے من بھاوݨے ہاں دے سوجھلے، مصری دیاں ݙلیاں، شکر دیاں ٻوریاں اتے ڳڑ دیاں روڑیاں۔ سوہݨے سڄݨو، اڄ میں تہاݙا اپݨا میزبان ملک آصف لانگ تہاکوں ملوینے ہیں ہک سوہݨے جیہے پیارے جیہے سنگر اتے شاعر دے نال، جیڑھے ملتان دھرتی دے ٻہوں عظیم شاعر سئیں جاوید شانی صاحب۔ اور ویلا نسے کھنیندے، کیونکہ ڈھڳ سارے سڄݨ کمنٹ دے وچ آکھے کہ لالا آصف، جیڑھی تہاݙی انٹری ہوندی ہے، او گھٹ کیتی کرو۔ اور ایویں میں اڄ شارٹ انٹری کریندے ہوئے سڄݨیں کوں ملویندے پئے ہیں سوہݨی اور پیاری آواز دے مالک سئیں جاوید شانی۔ اور اے ڳالھ وی آکھݨ کوں گھٹ کوئی نہیں کہ سرائیکی دھرتی اور سوہݨے مٹھے ملتان شہر دے سوہݨے سڄݨ، سرائیکی شاعری نال ٻہوں سارا پیار اتے ٻہوں سارا محبت کریندے ہوئے، جاوید شانی تہاݙے سامݨے کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے اتے ویلا نسے کھنیندے، آؤ چلدے ہیں انہاں نال گپ شپ وی کریندے ہیں تے انہاں کول حال حویلا وی پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوہݨا سڄݨ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ پاک دا کرم۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہک قطعہ میں جناب ہوراں نذر کریساں، پہلے میرا دل پیا آہدے۔ ہاں۔ میں خود ٹر کے آیاں، سݙایا نہ ہاوی۔ واہ واہ۔ میں کیا جرم کیتے، ݙسایا نہ ہاوی۔ اوئے ہوئے۔ کنہاں دے تاں ہاں نال ہاں لیندا رہ ڳئیں، ساݙے نال سکھݨا الایا نہ ہاوی۔ ہائے ہائے، کیا بات ہے۔ لڳدے سئیں جاوید شانی صاحب جیڑھے شاعری دے ٻہوں سوہݨے جیہے ورتاوے دے نال اور خود لکھدن، اور جیڑھا قطعہ کیتے نے نا، میرے خاص کر پردیسی سڄݨ دے سدھا ٹھاں ہے، ہاں دے وچ تھئے ٹھا۔ سوہݨے سڄݨو، چلدے ہیں جاوید شانی کول پچھدے ہیں، لڳدے ݙکھی جوان ہے اتے دل ترٹا ہویا جوان دا ہے کہ جیویں جیڑھا قطعہ آکھے نے۔ شانی صاحب، اے ݙسیسو، کتنی عرصہ تھی ڳئے جناب کوں گائیکی دے نال اتے شاعری دے نال؟ شاعری تاں جیڑھا میں آغاز کیتا ہی مسلسل 2007 توں کیتا ہی، لیکن جیڑھی شاعری ہے نا، او قدرتی ݙات ہے۔ واہ واہ۔ بچپن توں میرے اندر موجود ہئی۔ تے جیڑھے ویلے میکوں پتہ لڳا کہ میں ہݨ شاعری کر سڳدا، لکھ سڳدا، او سن 2007 ہئی۔ میں شاعری استاد محترم سئیں دل نور نور پوری صاحب کول اختیار کیتی شاگردی، تے ول میں مسلسل کتاباں دا آغاز کیتا۔ واہ جی واہ۔ اچھا، اے ݙسیسو شانی صاحب، ماشاءاللہ جیڑھی ڳالھ تساں کیتی اور تہاݙے استاد محترم دل نور صاحب بالکل کمال دا، انہاں دا انداز کمال دا، سوہݨی شاعری ہے۔ لیکن اے ݙسیسو، شاعری ڈائریکٹلی شاعری تھئی ہے یا کݙہیں عشق تھی ڳیا، اکھ لڑ ڳئی، اکھیں چار تھیاں، یا اے ݙو دیاں ݙو رہ ڳئن؟ ٻہوں اچھا سوال کیتے وے۔ عشق دا ترٹا ہک کھٹڑی توں ٻئی کھٹڑی تے نہیں ونڄ سڳدا، او شاعری کیا کریسی؟ شاعری خون منگدی ہے۔ عشق دا ترٹا ہک کھٹڑی توں ٻئی کھٹڑی تے نہیں ونڄ سڳدا۔ کیا کمال دا انتخاب سئیں، جیڑھی سرائیکی دی ڳالھ کیتے نے، کھٹڑی، ہک کھٹڑی توں ٻئی کھٹڑی تے نہیں ونڄ سڳدا۔ ایویں میرا خیال ہے تہاکوں پسینہ آیا ٻیٹھے، میں تھوڑا تھوڑا پکھا ہی جھلا ٻیٹھا۔ اچھا، میں بھرا کول گزارش کریساں، ہنسی مذاق نہیں، ویسے عشق تھئے کہیں نال؟ عشق انسان کوں ہک ݙینہہ اچ کئی دفعہ تھیندے۔ واہ واہ۔ کہیں ویلے ماء پیو نال پیار تھی ویندے، بھیݨ بھراواں نال پیار تھیندے۔ عشق دی مسلسل ہک لہر ہے جیڑھی چلدی رہ ویندی، کݙہیں ختم نہیں تھیندی۔ کیا بات ہے۔ عشق حقیقی ہے، عشق اللہ ہے، عشق محبت ہے، عشق رسول ہے، عشق محمد ہے۔ اچھا، کافی گلوکاریں کوں ݙیہدے ہیں، جیڑھے گھر ایویں پاݨی شاݨی جھلی ودے ہوندے ہن، واٹر کھٹیا ویندا ہوندا، مسات گڈی نال اکھ کھڑی ہے تے ولا اوں بے وفائی کیتی تے جوان کن تے ہتھ رکھے، ولا مال ہی چرائے تے ݙوہڑیں دی ہکل ݙیندا ودا۔ او جیویں اڄ کل آیا ودے سوہݨا ساݙا بھرا شہزاد زخمی صاحب، آرے چلائے نی ساݙے ہاں تے، لڳدے اوندے ہاں دے اتے کوئی آرے چلین، تہاݙے ہاں دے اتے کوئی ریجر، کوئی ٹریکٹر، کوئی ہلوہڑ، کوئی گھی ہل، کوئی پنجالی چلی؟ آرے، ٹریکٹر، ہل، پنجالی تاں دور دی ڳالھ ہے۔ ساݙے دل او ہن، صرف ایویں زبان دا وی کوئی اثر کر ݙیوے نا، دل ترٹ ویندے۔ ہائے، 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 ہائے۔ ٻہوں سوہݨا سئیں ڳالھ کریندے ٻیٹھن۔ اور سڄݨیں کوں امید کریساں، کݙہیں ونڄݨا نہیں۔ چاچا، بل چا رکھ چا۔ ہاں، اڄ جاوید شانی صاحب کوں یوٹیوب دے اتے ݙیہدے پیو تے بل چا رکھ چا اتے جیڑھی تغاری چئی کھڑے اوہی رکھ چا، کیونکہ ایندے کول ݙوہڑے وی سݨنن، ایندے کول گیت وی سݨنن اور ایندے نال حال حویلا کرینے ہیں، کیونکہ ساکوں ڈھڳ سارے سڄݨیں آکھے شاعر لوک جیڑھے ہوندن، او ݙکھی ہوندن اور انہیں دے اندر دی آواز ہوندی ہے اور سڄݨیں کوں اڄ سݨویندے پئے ہیں۔ جاوید شانی صاحب، اے ݙسیسو، گلوکاری کتنے عرصہ کیتی وے گلوکاری؟ آواز تاں بچپن کول ہئی۔ میں مسلسل پرائمری سکول اچ آمی یا مڈل اچ، ہائی اچ ڳیاں، یونیورسٹی تک ڳیاں، ہر بزم ادب اچ حصہ گھننا میں۔ ول اے ݙیکھ گھنو کہ میں جیڑھی دعا پڑھائی ویندی ہے، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، تقریباً او میں پڑھ وینا میں۔ تے ول شوق تھیا کہ میں گلوکاری وی کراں، میں نعتاں وی پڑھدا رہ ڳیاں۔ ول میں استاد محترم جناب شہزادہ آصف علی گیلانی صاحب کول شاگردی اختیار کیتی۔ اچھا، آصف گیلانی صاحب او ہن جیڑھا آہدا کملی نہ لا اکھیاں، اے خان تاں خان ہوندن، اچیاں دکاناں دے پھکے پکوان۔ ماشاءاللہ قابل استاد ہن تہاݙے۔ کتنی دیر لڳ ڳئی او جیڑھی پیٹی لکڑ دی ہوندی ہے، اونکوں ہارمونیم وی آکھیا ویندے، کتنی دیر لڳ ڳئی اونکوں پکھا چلیندے؟ موسیقی اتنی وسیع ہے، میں حالی وی اپݨے آپ کوں شاگرد سمجھداں، واہ جی۔ لیکن او میرے وس توں ٻاہر ہے حالی۔ اچھا، ایویں ہک استاد محترم دی کٹ دے وچ کوئی ہک ادھ ݙوہڑا سڄݨیں دے ناویں، ول باقی ڳالھیں ول کریسوں۔ ایویں سوہݨا سوہݨا ݙوہڑا ہووے، سدھا ایویں جیڑھے ساݙے پردیسی سڄݨ سعودی عرب وچ ٻیٹھن، دبئی وچ ٻیٹھن، اٹلی وچ ٻیٹھن، کوئی سڄݨ ایں ویلے بیلچہ وہیندا پئے، کوئی کانڈھی وہیندا پئے، کوئی تیسی، اتے ایویں تہاݙا ݙوہڑا جو سݨن پچھے ہاں تے ہتھ رکھ ݙیون، کوئی ایویں آوݨ ݙیو۔ اپݨے استاد محترم دا لکھا ہویا ݙوہڑا، انہاں دا ڳایا، انہاں دی آواز وچ۔ واہ جی واہ۔ کوشش کریندا پیاں۔ ݙیساں چھوڑ میں تیݙی نگری کوں۔ واہ واہ۔ تیکوں دلبر خبر نہ ہوسی، ونڄ دیرے لیساں اوں جا تے، جتھ ظلم تے جبر نہ ہوسی۔ جݙاں سݨسیں جھوک لݙا ڳیا اے، توں روسیں صبر نہ ہوسی۔ پردیس اچ آصف دفن تھیساں، تیݙے وطن تے قبر نہ ہوسی۔ واہ جی واہ، پردیس اچ آصف دفن تھیساں، تیݙے وطن تے قبر نہ ہوسی۔ اور ݙوہڑے دے دوران میں ݙو چار سوٹے حقے دے وی چھک گھدن۔ اور جاوید شانی صاحب، اے ݙسیسو کہ کوئی تہاݙا فیمس گیت جیڑھا تہاݙا اپݨی زبان دے وچ ڳایا ہویا گیت، کوئی ہک ادھ گیت، کیڑھا گیت ہے جیندے وچ تہاکوں شہرت ملی، جیندے وچ تہاکوں نام ملیا اور ناں کمتے وے، او کیڑھا گیت ہے؟ جانی او میݙا جانی، میݙا پیار بھلدا ویندیں۔ واہ واہ۔ وعدے وفا دے سارے، ہاں۔ دلدار بھلدا ویندیں۔ جانی او میݙا جانی، میݙا پیار بھلدا ویندیں۔ اچھا شانی صاحب، اے گیت جیڑھا واقعی اساں سݨیا نکڑے جیہے ہوندے ہاسے، جانی او میݙا جانی، میݙا پیار بھلدا ویندیں، وعدے وفا دے سارے دلدار بھلدا ویندیں۔ کتنی ہک ایندے وچ تہاکوں ناں تساں کمتے ہو، کتنی ہک محنت تھئی ہے، کتنی ہک عوام نے تہاکوں پروٹوکول ݙتے؟ اے پہلے میرے استاد محترم جناب شہزادہ آصف علی نے ڳایا، ریڈیو پاکستان توں چلدا رہ ڳیا۔ جی۔ ول جیڑھے ویلے کیسٹ دا دور آیا، ایں گیت کوں میں ریکارڈ کرایا تے اے گیت ہک میں ڳایا ہئی، او ہر ٹریکٹر تے ہر ڳلی محلے چلدا رہ ڳیا ہئی۔ تیݙیاں سوہݨیاں نازک انڳلیں پھٹ ویسن دلدار وے، پھٹیاں نہ چݨ یار وے، پھٹیاں نہ چݨ یار وے۔ کیا بات ہے۔ تیکوں میں ہٹکینداں جانی، ڳالھ میݙی اے منے۔ ہاں۔ پھٹیاں چݨݨ سوہݨا جانی، نہ ونڄ کہیں دے ٻنے، نہ ونڄ کہیں دے ٻنے۔ واہ واہ۔ سردی جانی زورے وچ ہے، تھی پوسیں بیمار وے، پھٹیاں نہ چݨ یار وے، پھٹیاں نہ چݨ یار وے۔ کیا بات ہے۔ تے میں جیڑھی جگہ تے ونڄاں، کہیں وی دیہات وچ ونڄاں، تقریباً اے گیت چلدا ودا ہوندا ہئی۔ تاں ول میں اپݨی قریبی دوستاں کوں، یاراں کوں، یا میرے فیملی دے کوئی وی ممبر میرے نال ہووے، تاں انہاں کوں میں آہدا، میں ݙیکھ لوگ میرے کوں کتنا پسند کریندن۔ واہ جی۔ میری گھر وچ کوئی عزت کائنی، تساں میری عزت نہیں پئے کریندے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اور اے ایویں ڳالھ ہے سئیں، گھر دی ڳالھ، گھر دا پیر تے چلھ دا وٹا۔ شانی صاحب، دل کوں تکڑا کیتا کرو، اور ماشاءاللہ شاعر جیڑھے ہوندن، او ویسے وی تکڑے ہوندن۔ تاں گھر دی جیڑھی ڳالھ ہے، او تاں بالکل ایویں ہے کہ اماں جیڑھی ہے، جتنی پتر وݙا تھی ونڄے، تاں اماں کوں اونویں نظردے جیویں او ٻدھݨے دے وچ ٻدھا پیا ہوندا، جیویں او مالش کریندی ہے اماں سئیݨ، جیویں او گندولے چینج کریندی ہے۔ تاں اماں دے واسطے تاں میرا خیال ہے بندہ جتنی وی وݙا تھیوے، اونویں ہوندے۔ اور دل آہدا پیا کہ میں ہک گیت لکھا ہویا ماں دے بیان کر چھوڑاں۔ کیا سئیں، ارشاد۔ ماں کے قدموں میں ہے جنت۔ واہ واہ۔ ماں کے قدموں میں ہے جنت، اللہ نے فرمایا، ساری زندگی رہے سلامت ماں کا سر پر سایہ۔ ماواں، ماواں ٹھنڈیاں چھاواں لوکو، ماواں ٹھنڈیاں چھاواں۔ واہ جی واہ۔ بیٹا کام پہ نکلے تو ماں کرتی ہے لاکھ دعائیں، لعنت ہے بدبختوں پر جو ماں کی قدر نہ پائیں۔ کبھی نہیں سکھ پاتا جس نے ماں کا دل دکھایا، ماواں، ماواں ٹھنڈیاں چھاواں لوکو، ماواں ٹھنڈیاں چھاواں۔ کمال سئیں، سوہݨا گیت ہے۔ اور جاوید شانی صاحب، ہک ٻئی ڳالھ وی تہاکوں، میرا خیال ہے پچھݨ کوئی حرج کوئی نہیں۔ بالکل۔ اے اکثر لوگ جیڑھے ساݙے سرائیکی لوگ ٻیٹھن، مقصد ہے ٻاہر، دبئی، سعودی، اٹلی، امریکہ، اے لوگ سرائیکی چینلیں کوں کیوں نہیں سپورٹ کریندے اور کیوں نہیں اے سرائیکی لوگیں نال محبت کریندے؟ اور میرے خیال ہے اگر سرائیکی آپس وچ اتحاد کر ونڄن، اتفاق کر ونڄن، تاں میں گارنٹیڈ آہداں کہ ساݙے سرائیکی لوگ، سرائیکی پٹی، ساݙے وسیب زادے جیڑھے اڄ کل اپݨے اماں تے ابے کول دور، ٻال ٻلوڑیں اتے ڳڑ دے روڑیں کول دور ہن، تاں میرا خیال ہے انہیں کوں پاکستان دے وچ اپݨا ہک صوبہ ملیا ونڄے۔ بالکل۔ تے صوبے دے حوالے نال ڳالھ کیتی ونڄے، کیونکہ ساݙے سوہݨے، ٻہوں ساری محنت کریندے ہوئے سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین سئیں رانا محمد فراز نون صاحب، جیڑھے جو ایں ٹائم ہک سرائیکی پٹی دے اتے انہیں دا ہک ناں ہے اور پورا جہاد کریندے پن سرائیکی لوگیں واسطے۔ اور اساں لوگ ہیں ٻہوں پچھاں، جیڑھے جو ایں ڳالھ کوں اگنور کر ݙینے ہیں، ڳالھ کوں ونڄا چھوڑینے ہیں، ڳالھ کوں بس ایویں پاݨی دے وچ لوڑھ چھوڑینے ہیں۔ تاں انہیں لوگیں دیاں محنتاں ݙکھیجن، انہیں لوگیں دے خرچے ݙکھیجن، تاں میرا خیال ہے ول دل کریندے کہ بھئی اساں سرائیکی ہک مٹھ ہوواں۔ تاں سرائیکی سڄݨیں کوں کیا پیغام ݙیوݨا چاہسو؟ کوئی ݙوہڑے یا کوئی ترانے دے نال ہی ایویں سوہݨا سوہݨا پیغام ݙیسو۔ میݙے دل وچ درد سرائیکی اے۔ واہ واہ۔ میݙا ذہن اسیر سرائیکی دا۔ کیا بات۔ میݙی آندی نسل سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ واہ واہ۔ میݙے سارے خواب سرائیکی دے، تعبیر ضمیر سرائیکی دا۔ میݙے سر تے ماء دا قرضہ اے، میں پیتا اے کھیر سرائیکی دا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٻہوں سوہݨی ڳالھ کیتی ہے وے۔ میں سب توں پہلے اپݨے قائد سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے سربراہ جناب رانا فراز نون صاحب کوں سلام پیش کریساں، جو اپݨے گھر کوں بھا لا کے، اپݨے وسائل لا کے، اپݨے حق حقوق دی ڳالھ کریندے کھڑے ہن، ماء دھرتی دی ڳالھ کریندے کھڑے ہن، پورے سرائیکی وسیب دی ڳالھ کریندے کھڑے ہن، جو آہدن ساکوں ساݙا حق ݙیو، ساݙے آوݨ والے نسلاں کوں حق ݙیو، اپݨی آوݨ والے نسلاں کوں بچاوݨ دی خاطر ٻہوں وݙا ورک کریندے پئے ہن۔ اللہ تعالیٰ انہاں دی محنت کوں رنگ لاوے، ساݙی دعا ہے اللہ پاک انہاں کوں سدا سلامت رکھے، انہاں دا سایہ ساݙے سر تے قائم و دائم راہوے۔ آمین ثم آمین۔ اچھا، شانی صاحب، بالکل تساں ٹھیک فرمائے، اور سرائیکی لوگ انشاءاللہ تہاݙی نال محبت کریندن، دیس پردیس ٻیٹھے ہوئے سڄݨ۔ اور چینل دے حوالے نال وی میں ڳالھ کیتی ہے، چینل وی، میں تاں سبھے سرائیکیاں کوں اساں بے حد مشکور ہیں اور گزارش کریندے ہیں کہ سرائیکی پٹی اور سرائیکی جتھاں کن سرائیکی چینل یوٹیوب ہن، انہیں واسطے تساں چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ جاوید شانی صاحب ملتان دھرتی دے سوہݨے سڄݨ اور سڄݨیں نال حال حویلہ کریندے پئے ہاسے۔ اور بریک they بعد ول تہاݙی خدمت دے وچ حاضر ہیں۔ سوہݨے سڄݨو، آؤ چلدے ہیں کٹھے رل کے لالے جاوید کول، کیونکہ پردیسی سڄݨ جیڑھے ٻیٹھن، او ٻیٹھن ایویں ہجر دے بھنے ہوئے، عشق دے کٹھے ہوئے اتے ہاں دے سڑے ہوئے ݙوہڑے انہیں کول سݨدے ہیں، تاکہ جیڑھے سڄݨ ایں عید تے کائنی آئے گھر، پچھلی تے کائنی آئے، اوں توں پچھلی تے کائنی آئے، غالباً 4 سال تھی ڳئن اور اٹھ عیداں بݨ ڳئن، اٹھاں عیدیں دے اتے سڄݨ گھر کائنی آئے۔ اگر جاوید شانی دے اے ہجر دے ݙوہڑے سݨ کے اڄݨ وی تساں ٻاہر ٻاہندو تاں پچھے ساݙی تہاݙے کول بس ہے۔ اور جاوید شانی صاحب، سڄݨ جیڑھے پردیسی سڄݨ ٻیٹھے نا، ڈھگ سارے سڄݨ ہن جیڑھے تقریباً اٹھ توں 10 عیداں جیڑھا غیر ملک کیتی کھڑن، اپݨے چلہاݨے اچ کائنی ٻیٹھے، اپݨے گھر اچ کائنی ٻیٹھے۔ تاں میرا خیال ہے، میرا دل کریندا پئے انہیں کوں کوئی ایجھے ہجر دے ݙوہڑے سٹو نا، جو سدھے ہاں اچ ونڄ زڑپ تھیون اتے اے گھر دیاں تیاریاں کرن۔ 8، 10 عیداں پہلے لنگھ ڳئین تے اتوں وݙی عید وی آئی کھڑی ہے۔ ہائے ہائے ہائے، ہاں، وݙی عید وی آ ڳئی قربانی والی۔ ہک گیت ول ݙوہڑے۔ ہاں، واہ جی واہ۔ ولو ہا عید پئی آندی گھر ولو آ۔ واہ واہ۔ طعنے جہان ݙیندا اے، کھادی ارمان ویندا اے۔ ہاں۔ غیراں دے نال نہ رلو ہا۔ کیا بات۔ عید پئی آندی گھر ولو ہا۔ اچیاں پہاڑاں دیاں چوٹیاں، ݙکھ پئے کھاندے ساݙیاں ٻوٹیاں۔ کیا بات۔ ہک میری عرض ہے، گزارش ہے کہ جو ایں گیت کوں سݨ کے روسن نہ۔ ہاں۔ اچیاں پہاڑاں دیاں چوٹیاں، ݙکھ پئے کھاندے ساݙیاں ٻوٹیاں۔ چہرے تے خون کائنی، دل کوں سکون کائنی، آ کے بیماریاں نوں جھلو ہا۔ واہ واہ۔ عید پئی آندی گھر ولو ہا۔ چلدے عدالتاں چ کیس وے، پکا جے رہݨے پردیس وے۔ واہ واہ۔ چلدے عدالتاں چ کیس وے، پکا جے رہݨے پردیس وے۔ ہک واری آ کے سوہݨا، ساکوں مکا کے سوہݨا، ول پردیس چا ملو ہا۔ واہ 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 واہ۔ عید پئی آندی گھر ولو ہا۔ کیا بات۔ روہی کنارے کھڑی ڄال وے، وسیا آ کے ساݙے نال وے۔ درداں نے جھلی کیتے، دل دی تسلی کیتے، خط کوئی خیر دا گھلو ہا۔ کیا بات۔ عید پئی آندی گھر ولو ہا، ولو ہا۔ عید پئی آندی گھر ولو ہا۔ کیا بات ہے، سوہݨا سڄݨ، پیارا پیغام ݙیندے پئے ہن، ولو ہا، عید پئی آندی گھر ولو ہا۔ روہی دے سوہݨے مٹھے من بھاوݨے سڄݨ جناب، ملتان دھرتی دے عظیم شاعر جاوید شانی صاحب، انہیں دی ڈھڳ سارے تھورائت ہیں، لیکن میری جیڑھی دلی خواہش ہے او اے ہے کہ ساݙے سعودی عرب وچ ٻیٹھے ہوئے جناب ملک لیاقت وینس صاحب، حاجی بلال احمد لانگ صاحب اور سئیں ساݙے سوہݨے مٹھے من بھاوݨے سڄݨ، جتنی پردیسی سڄݨ کھڑے ہن، دبئی دے وچ کھڑے ہوئے جناب ہور لانچ کمپنی دے سوہݨے سڄݨ، ملک خلیل احمد کھوکھر اتے اکبر ساحل صاحب، تہاݙی نظر اے ݙوہڑا جیڑھا جاوید شانی کریندا پئے اور ہجر دا ݙوہڑا، عشق دا بھنا ہویا ݙوہڑا۔ شانی صاحب، ایویں ݙو ترے ݙوہڑے آوݨ ݙیو ہݨ ہجر دے۔ جیڑھے ویلے سنگتی نال نہ ہووے، ہاں، تاں ول سیج اپݨی اوپری لڳدی ہے۔ واہ واہ۔ میکوں سینگیاں ڈھیر سینگارو نہ، میکوں لڳدا اے جو اڄ ہر پوساں۔ واہ واہ۔ نہ ڳاہݨے پیساں لاواں دے، کر وقتی آݨ سفر پوساں۔ کیا بات ہے۔ ہاں کالی کار دی کوجھی میں، واہ واہ۔ کیویں منہ دلدار ݙو کر پوساں۔ اوں کرݨا ہے انکار میکوں، میں سنگری سیج تے مر پوساں۔ واہ واہ، واہ واہ، شانی صاحب، کیا بات ہے۔ اے سوچ کے دلبر سیج سجا، واہ واہ۔ کیا فائدہ کیا نقصان تھیسی، تیݙے گھر گھر کانڈھے شادی دے، ہو میݙا مسجد وچ اعلان تھیسی۔ واہ واہ۔ اے سمجھ نہ توں جو کیا تھیسی، تیݙی سیج کوں وی ارمان تھیسی۔ واہ واہ۔ تیݙا جڳ وارث جاوید شانی، ہو میݙا ونڄ وارث غستان تھیسی۔ ٻہوں ٻہوں سوہݨا ورتاوا ورتیندے پئے ہن جاوید شانی صاحب، اور ہجر دے ݙوہڑے وی سݨویندے پئے ہن۔ اور میں اتھاں سوہݨے سڄݨیں کول اڄ دے پروگرام دا گھنساں اجازت، اور انشاءاللہ شانی صاحب کول ٻیا پروگرام، ایں ویڈیو دے بعد جیڑھی ویڈیو آسی، او وی انشاءاللہ بھراویں کوں جاوید شانی دی ویڈیو، جیندے وچ سکھݨے ݙوہڑے تے نرڳے گیت ہوسن، ٻٹ کڑاک بالکل کائنا ہوسی۔ اور میں تھورائت جناب اڄ دے ساݙے جناب سئیں مہمان فنکار، مہمان شاعر جاوید شانی صاحب، انہیں دا وی تھورائت، اور ساݙے ملتان دے سوہݨے سڄݨ جناب مہر ذکاء اللہ صاحب، انہیں دا وی ڈھڳ سارا تھورائت، اتے ملک اجمل سندھڑ صاحب جاوید شانی صاحب دے نال ہن، انہیں دا وی میں ڈھڳ سارا تھورائت، اور اپݨے محسن، اپݨے پیارے سڄݨ جیڑھے جو ہر ویلے ساݙے نال ہوندن یوٹیوب دے اتے، جئیں جناب ملک ثقلین احمد لانگ صاحب، انہیں دا وی ڈھڳ سارا تھورائت ہاں، اور ایویں ساݙی سنگت دے وچ اڄ وی او موجود ہن۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ انہیں کوں وی گھنسوں، اور اپݨے میزبان، اپݨے نوکر کوں ایں دعا دے نال، شالا جتھ پئے وسو، خوش پئے وسو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، تتی واہ نہ لڳے، دشمن دا وار خطا ہووے، اتے زندگی دا دھاڳا لمبا ہووے۔ شانی صاحب، کمال محبتاں سئیں، تہاݙا ڈھڳ سارے تھورائت ہیں، اپݨا قیمتی ٹائم ݙتے وے، اور سڄݨیں کوں، کوئی پردیسی سڄݨیں کوں پیغام ݙیوݨا چاہسو، یا سرائیکستان ڈیموکریٹک پارٹی، یا سرائیکی جھوک، یا سرائیکی وسوں دے حوالے نال کوئی ڳالھ کرݨا چاہسو، تاں سڄݨیں کوں ضرور ݙسیسو۔ بڑی خوشی تھئی ہے تہاݙے چینل تے آ کے۔ اللہ تعالیٰ تہاݙے چینل کوں رنگ لاوے۔ میں تمام پردیسی بھائیاں کوں التجا کریساں، ریکویسٹ کریساں جو ملک آصف لانگ دے سرائیکی کلچر کوں سبسکرائب کرو۔ ایں تہاݙا اپݨا چینل ہے، تساں ایکوں اپݨا سمجھ کے ایکوں اڳاں شیئر وی کرو، لائک ݙیوو، کمنٹس ݙیوو، ایندی حوصلہ افزائی کرو۔ تہاݙے کولوں یار ملک آصف لانگ کیا منگدا ٻیٹھے، اتنیاں خوبصورت پروگرام سجا کے تہاݙے تک پہنچیندے۔ ہک ݙوہڑا میں آصف لانگ صاحب دی نذر کریساں تے ملک ثقلین لانگ صاحب دی نذر کریساں۔ واہ جی واہ۔ دلنور نورپوری صاحب دا۔ ملک صاحب۔ توں لال گلاب دا پھل سوہݨا۔ واہ واہ۔ ملک آصف لانگ صاحب تے انہاں the channel Saraiki کلچر دے ناں۔ توں لال گلاب دا پھل سوہݨا۔ واہ واہ۔ میں تیں توں صدقے تھیواں۔ واہ واہ۔ پیا جڳ سارے تے راج کرے، کدی سر نہ تھیوی نیواں۔ آمین، آمین۔ کوئی آوے نہ تکلیف تیکوں، تیݙے ناں دا زہر میں پیواں۔ دلنور توں شالا نت جیویں، میں جیواں یا نہ جیواں۔ شکریہ ایں ساتھ دا، اے غمگسارو الوداع۔ شکریہ ایں ساتھ دا، اے غمگسارو الوداع۔ رات ڈھل ڳئی اے فلک تے، چندر تارو الوداع۔ شکریہ ایں ساتھ دا، اے غمگسارو الوداع۔ اور انشاءاللہ ہک نویں پروگرام دے نال تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا میزبان ملک آصف لانگ ول حاضر تھیسی۔ مریندے نعرہ، پاکستان زندہ باد۔